قال شیخ الائمه یا اهل الایمان بالله لا ینال شفاعتی من استخف بالصلاة. و قال شیخ الائمه یا اهل الایمان بالله لا ینال شفاعتی من استخف بالصلاة. نماز نور شفاعت آفرینه، نماز عشق امیر المؤمنینه، نماز دردای ما رو چاره سازه، تسلای غم زهرا نمازه، تسلای غم زهرا نمازه. تسبیح خونه زهرا و مرتضی، حی علی الصلاة حی علی الصلاة.